مان چيو حقيقت جوان اهو آهي شاديون ٻه ٽي هجن جوان جون هڪ شادي ته حقيقت هي ڄڻ سر تي چڙهي ٿو وڃي سائين. پر ڪڏهن ڪڏهن ته اهڙي هڪ شادي به اهڙي لڳي ٿي وڃي جو چين جو مٽ. ڀلا ماڻهو پيا آهن دنيا ۾ عورت ماشاءالله سڀ ڀليون آهن پر ڪا ڪا عورت سائين ائين ٿي جي فضيلت ۾ نڪتل آهي معنيٰ سمجهه جي اسان جو زال هاڻ مان ته نه چيو هاڻ تنهنجي زال آ پاڙي ۾ گلا ٿيندي تنهنجي. هڪڙي ڳالهه ٻڌ اسان کي ڪو سنگ ڏئي نه پيو سمجهي اسان به چيوسين ڪو گهر جو هڪڙو ڀاتي ٿجي ٻه ڀائر هياسين ٻئي ڀائر ڪپڙا. تنهنجي گهر جي ريپوٽيشن صحيح نه هئي ڇا؟ ادا ريپوٽيشن ته اسان جو ڀلو رهيو آهي پر مسئلو اهو آهي جو اسان ٻئي ڀائر رهياسين ڇڙا پوء ڪو اعتبار نه ڪندو ته ڀائي هي ڇڙا نه ڪمائن ٿا نه ڇا جڏهن ته منهنجو وياج جو ڪاروبار ماشاءالله چوٽ تي آهي ۽ اهي پنهنجو خودن به پنهنجو ڍور ڍڳا واپار ڪري ڪڪڙ جو واپار ٻڪري جو واپار جاٿو اچي مزدوري اچي وهندو نه ويندو آهي. تون خود نه ڪير آهيو ته هڪ جهڙا اسان کي خبر نه پوندي. بس مان چشمو لٿل آهي نه مان کي تڏهن نٿو سڃاڻي. هي هاڻي پايان ته پوء خبر پوندي. هي ڏس خودن کي مڇان وسايو هو نه تون ته ائين چئو نه ها نه سڃاتي. هي زال تنهنجي آئي آ ان جي ڀاء جي ڌيء پوء جيڪي آئي آ فضيلت. منهنجي زال آ وڏو مان آهيان. هڪڙي ڳالهه ٻڌ ڀلو ڪيو ٿي مڇان رکيائين نه پوء وري خودن مون وسايو وسايو مون خودن ائين نه ٿي خبر نه پوندو ان جي لاء هن کي ته مڇان هو ڄٽ آ ٿورو پڙهي لکيل به اسان ٿورو آهي ڄٽ به اسان به ٿورو اسڪول رهيا آهيون اسڪول رهيا آهيون مان ماشاءالله پنهنجو ٻه درجا منهنجو هن جا پنهنجو سئوٽ جا ورتا هن کي پئسن تان ورتا ٻه درجا اچھا اچھا پڙهيو ٻه درجا ٽي منهنجا پنهنجا پنج پورا ڪيا ان سان ڇو شادي ڪئي؟ هن سائين جي لاء جيڪو سنڍي هيو نه چولهو هيو اسان جو ڪو مال آ ڍور آ ڪم ڪار ۾ هي سوکو ماڻهو هو نه فضيلت سوکو اسان جو ڪم ڪار ۾ ايندو ۽ گهر جو ڪم ڪندو پر يقين ڪم ته سڄي ڳوٺ جو ڪري ٿو پر ڇڙو مان هڪڙي ڳالهه ڏٺي آ نه ته مائي بات گندي آ ڏاڍي. سائين گندي اهڙي آ جو دل چوندو آ اڄ ئي هن کي گهرون ڪڍون باقي حقيقت ڪڏهن سي عزت نه ڏني اسان يقين ڪري ايڏو بيستو ٿو ڪري ايڏو بيستو ٿو ڪري. تو عزت نه ڏني باقي اسان جي پاڙي ۾ ٻه ٽي ماڻهو آهن انهن کي به عزت ڏيندي آهي. عزت اهي سڀني ڏيندي جيڪي معتبر ماڻهو ايندا پاڙي وارن کي صرف پنهنجي گهر جي ڀاتين کي مڙس کي عزت نه ڏيندي. مڙس کي عزت نه ڏي ته پوء فائدو ڇا؟ تو اهو مسئلو آهي نه. امان خبر ٿي تون ڪونه هئين اڳي به چڪر مان آيس هتي دروازو کڙڪايم ته آئي در تي ته مان وري هليو آيم گهر ته چي ڇو آيو آهين اندر بيستا انگ نه پڇيائين مون کي چيائين بيستا ڇو آيو آهين مان چيو مان خدن جو يار آهيان خدن جو دوست آهيان مان آيو آهيان مون کي عزت ڏي مان کي عزت نه ڏني. عزت نه ٿي ڏي تون ته دوست جو سڏائي نه معنيٰ پير جو دوست اهو صفا عزت نه ڏيندو ٻڌين هي اهڙي مائي ٿي. مان هڪڙي صلاح ڏيندو مان کي صلاح سٺي ڏي يار اچي دوست به آن ڀاء به آن. مان ڏيندومانء صلاح. ها ڏي. ها بغير سنگت اسان ڪونه. نه نه صلاح ڏي ته پوء ماڻهو گلو ڪندو. ها منهنجي صلاح ٿي ته اها مائي ڪڍي ڪانگن کي. ڪانگن کي ڏينداسين ته اسان کي ڪير ڏيندو. توکي مان شادي ڪرائيندس مائي وٺي ڏيندومانء خدا جو قسم آ. بس آيا مائي اهو وٺي ڏيندومانء جو سڄي ڳوٺ وارا دعائون ڪندي. ايڏي طبيعت ڀلي. هاڻ عزت ٿيندي نه دعائون. هي ڦنڊي آ ڦنڊي. هتي مهمان آيو ناهي ان کي بيستو ڪيو ناهي. اهڙي زال ڪو ڀلو آ ماڻهو کٽ خالي هجي ها. اسان ته شادي ڪري ڦاٿاسين. ڪڍ ڪتو ڪڍ. اهڙي زال هوندي آ. گلا جا ڪانگا گلا جا ڪانگا. گلا ٿو ڪري. هي ڏس اهڙو اسان جو زال آ پيارو اڙي گلا ٿو ڪري. تون وري چئي ٿو مان کي ٻي شادي ڪرائيندومانء. مان ٻي شادي ان نه ٿو چوان. ها چئي چئي ٿو. مان چئو خودن کي شادي ڪرائي ٻي شادي ڪرائي خودن کي. خودن کي ڪرائي نه نه. خودن جا ڪپڙا هي ڌوئي ڇو؟ مان سڀ ٻڌان پئي. نه هي تو پنهنجي مڙس جو ڪري ڪي ڏيرن جو به. مان کي تون برگڙائي نه پيو. نه نه مان ٻڌايان چئي ڇا پيو مان کي. مان ڇا چيو؟ مان کي چئي پيو هي بيڪار اٿئي ٻي شادي ڪرائيندم هي تون فيصلو ٿي ڪري ويو. مان چيو نه بابا منهنجي زال پياري آ اسان کي ايڏو پيار ڏنو اٿس تون وري نه کڻ ڪوڙ ٿو ڳالهائي. مان چيو مائي مائي آ شير مائي آ اي دل تس مائي آ سڄي گهر سان منهن ڏني ويٺي آ پاڙي سان منهن ڏني ويٺي آ سڀ سان دعا سلام ڀلي اٿس هر ڪو عزت ڪندو اٿس مان چيو هن کي ٻي شادي ڪرائي مائي اها ڪهڙي ڳالهه آ ڪهڙي ڳالهه مان ڪڏهن چيو اي پاڻ جو مان ٿو مان هڻندو مان مون کي مان ڪاٿي چيو مان ڪاٿي چيو خوشي ٿو هڻان دڳ ته ڇڏيو نه دڳ ته بي حيا ڪنهن جا بيستا تون اچي ڪري اسان کي پرغلائين ٿو. منهنجو زال هيڏو پيارو مٺڙو سهڻو زال آ. ان جي لاء تون برغلائين ٿو ته تون ٻيو شادي ڪر. تنهنجي لاء چئي مينهن آ، هيت هيت جيڪو آ سو سئون سيڌي جهاناباد دوزخ آ ڏانهن آ، هيڏي ڪٿي وڃان نه. مان ڄڻ ٻڌائين نه پئي، مان ڄڻ هيس ئي ڪانه هتي، مان هتان ڪن ڏئي پاڻ مان چيو، چئي پاڻ مان چيو. اچي ويا وري معتبر آ. تنهنجو قلندر پاڻان پٽي. قلندر ڀڄائين نه چشمو اهو. هنيو ني چشمو، چشمو ڀڃائين نه. بيتي جا سڄو ڏينهن گهر ۾ ڪيا ڪرتا مان لوڙيان ٿي پئي. تنهنجو ڀاء به سڄا گهر ڪينو ڪري ڇڏيا. ڪتا پالي، ڪڪڙيون پالي، ٻڪريون پالي، رڳو گڏهه نه ٿو جيڪي پالي ها. ماتا جي نوڪرياڻي آ ڇا؟ پوء به وڃائي ٿي بابي جن ڏي بس. هي گهر هي تون. ماتا جي نوڪرياڻي ناهي. مان ڪو لفظ ئي نه ڪڍيو ٻيو. ڪير توهان کي سڱ ڏيندو؟ توهان کي پرينء جو ٻچو ڪوئي نه ڏي. آهستي ڳالهائي تڏهن ته ماڻهو سمجهن ٿا ته هو بي عزتي ڪندي روز تڏهن تنهنجي جي مان ٽيو ڪيائين هيٺ ڪري ته مان ته اڃا نيڪي ڪيان پيو مانجو زال ڇا جي نيڪي پيو ڪري؟ نه ته مانجو زال نه ته ههڙي آ ڳئون آ اسان کي مصيبت آ فلاڻا کي جي عزت نه ڪري ڇا عزت ڪيان اٿو ڇا گهر ۾ ها وڏن جو واڙو آ گهر آ. مان ته هن کي چيو زال مانجو ايڏو پيارو آ تون هتي رهي نه ڏٺو آ اسان کي زال ايڏو عزت ڏئي ٿي توکي خبر ئي ناهي هو مڙئي گلا ڪري پيو ته پوء کاڌائين کٽيو نه بيستو ٿي ويو نه بيستو ٿي ويو نه تون بيستو نه ٿيندين چشمو پائي بيديدو ته ڏس ڪوڙ ته ڪيئن ٿو منهن تي هڻي مان پنهنجي ڪنن سان ٻڌو آ ايڏو تون بي حيا گهر جي ڀاتيء جي گلا ڪبي هي آ. ٻانهون ٻڌي مان ها ۾ ها ملايانس ٿي مڙئي خوش ٿيا پيو مهمان مان هاڻي گلا ڪا پٽ نه ورتي منهنجو گذارو ئي توهان سان ناهي. بس ڇڏ هاڻي هلي آ هيڏي هلي هلي آ اچ اچ بس.